بسم الله الرحمن الرحيم وجاوزنا ببني اسرائيل البحر او پوری باصل منگا بنی اسرائیل پا دریاب فاتبعهم فرعون ورفسیش فرعون وجنود و لخکر دا باغیان دا وجد زدنا وعدوان و دا دشمنائنا حتی تردی پوری اذا ادرکو العرقو کلا چراگیر کدلرا غر کی دو قالاوی دو آمنتو ایمان روڑ دے ما انہو یقیناً شان دادے لا الہ چنشت لائق دے عبادت الا اللذی مگر غزات تے آمنت چیمان روڑ دے بھی پاغی باندی بنو اسرائیل بنی اسرائیلو به پاغ باندی بنو اسرائیل بنی اسرائیلو وانا من المسلمین وزیم د مسلمانانونا آنا اوی اللہ آیا اس ایمان روڑے وقد عصیت او تاکی سرا نافرمانی کڑی وطا قبل مخی وکنت من المفسدین ویتد فساد کون گنا فالیوم ننجیکا نن رضا اوچت بکومنگا بدن ستا لرا ننجیکا اوچت زی باندی بغرزو بی بدنی کا بدن ستا لتکونا دید پارا چی شیطا لمن د پار دا غچا خلفکا چی رستستان دی آیتا نخا وَإِنَّ كَثِيرًا مِنَ النَّاسِ او یقیناً دیر د خلقنا عن آیاتنا د نخو زمونگنا لغافلون خامخانا خبر دیم وَلَقَدْ بَوَّانَا بَنِي إِسْرَائِيلَ تاکی سرا زیم ورکو بنی اسرائیل تا مبوا صدقین زید رشتیاو ورزقناو مورزق ورکو منگ دیتا من الطیبات پاکیز سیزونا فما اختلفو اختلاف نو کردی حتی تردی پوری جاءهم العلم چراغ دیتا علم ان ربکا یقینا ربستا یقضی پیسلبو کی بینهم پمزدی کی یوم القیامت پرز قیامت فیما باغس کی کانو چودی بھی پاغی کی یختلفون اختلاف کو ان کی